امت کي ان شيء جو آهي حڪم ته تبليغ ڪري. اڳين امتن کي نبي پاڻ تبليغ ڪندا. نيڪيء جو حڪم ڪندا، برائي کان روڪيندا. شرڪ، ڪفر، زنا، جوا، ٺڳي، چوري، شراب خوري، انهن سڀني شين جو اهي ڪم ڪندا. پر هن امت جا فرد، انهن جي لاء رسول الله صلي الله عليه وسلم فرمايو، الله سائين قرآن ۾ فرمايو، ڪنتم خير امة اخرجت للناس تامرون بالمعروف وتنهون عن المنڪر، توهان ڀلي امت آهيو، خير امت آهيو، اخرجت للناس، ماڻهن جي نفعي لاء ڪڍيا ويا آهيو، تامرون بالمعروف، نيڪيء جو حڪم ڪيو ٿا، وتنهون عن المنڪر، ۽ برائي کان روڪيو ٿا. ڀلي امت جو سبب آهي نيڪيء جو حڪم، برائي کان روڪڻ. الا منهنجو ڇا وڃي، مان ڇو چوانس؟ بابا جوا جو هلو هلي پيو، اسان ڇو چئون؟ ڏاڍا ماڻهو آهن. اسان ڇو هن شراب واري جاء تان جهليون؟ اسان ڇو هن زنا جي اڏي تان جهليون؟ اسان سڀني تي برائيء کي روڪڻ اجتماعي فرض آ. جنهن کي جيتري طاقت آ اهو خاموش ٿو رهي اهو مجرم آ. نهي عن المنڪر اهو سڀني تي گڏيل فرض آ. ابا شراب جو اڏو جو کليو آ، ڀتو کليو آ، اسان توهان نه اٿنداسين ته ڪير اٿندو؟ پهرين ٻين جا ڇوڪرا ٿا پين، سڀاڻي اسان جا پيندا.